السلام عليڪم ناظرين اوهان ڏسي رهيا آهيو H R G D O news ۽ اوهان وزير رونڊڙ خبر شامل ڪيون ٿا سيوهڻ مان شڪيل احمد چنا جي سيوهڻ شريف ۾ پاڪستان تحريڪ انصاف جي طرفان ضلع ڄامشورو جي جنرل سيڪريٽري سيد محمد علي شاهه ڪاظمي تي ايف I R داخل ٿيڻ تي سيوهڻ پي ٽي آء جي ڪارڪنن سيد ذيشان شاهه جي اڳواڻي ۾ قلندري پريس ڪلب سيوهڻ پهچي سخت نعريبازي ڪندي احتجاجي مظاهرو ڪيو. تعلقي سيوهڻ جو جنرل سيڪريٽري به رهي چڪو آهيان، ڊسٽرڪٽ وائيس پريزيڊنٽ به رهي چڪو آهيان. هينئر جيڪا تازي جنرل اليڪشن ٿي ان ۾ سائين مراد علي شاهه سان پي ٽي آء جي طرفان ٽڪيٽ هولڊر سائين محمد علي شاهه اليڪشن هارائي ويو. جيئن ئي اليڪشن گذري آ تيئن ئي يڪو انهن تي مختلف قسمن جا ڪيس، انهن جي زمينن تي قبضا، انهن جي جڳهين تي قبضا، انهن تي ڪيس، ڪوڙا ڪيس، ڪو به ان ڪيس ۾ ڪو بطن ناهي. پر پوء به انهن تي ايف I آرون ٿين پيون. اسان ان لاء احتجاج ڪيو آهي ته اهي ڪوڙا ڪيس ختم ڪيا وڃن، سياسي انتقامي ڪارروائي بند ڪئي وڃي، سياسي گرائونڊ ۾ هر ڪنهن کي حق آهي هر ڪو پنهنجي سياسي گرائونڊ ۾ پنهنجي پارٽي جو منشور آئين کڻي اچي، جنهن کي به جيڪا ڏانهن ووٽ ڏيڻو آهي اهو ڀلي اوڏانهن ڏئي وڃي، اسان کي ڪنهن سان به ڪو اعتراض ناهي. گورنمينٽ سنڌ ڪو، وزير اعظم ڪو ته يي انتقامي ڪارروائيان بند ڪري اور جو هي بي هي جس پارٽي سي بي جس ڪا بي تعلق هي ڪسي ڪي پارٽي ڪي اوپر بي انتقامي ڪارروائي نه هوني چاهيي ڪيونڪه هم ساري پاڪستاني هين جو هي ڊاڪو هين يا چور هين ته انهون ڪي اوپر انتقامي ڪارروائيان ڪي جائي. سيد مراد مراد علي شاهه ادھر ھماري تڪ کا وزير اعليٰ ھي ھم اس ڪو بي اپيل ڪرتي ھي ته مھرباني اور يي جو ھي پوليس مقدمه ڪرتي ھي لوگو ڪو جا ڪي ذليل ڪرتي ھي ايف I ري ڪاٽتي ھي يي بند ھونا چاھيي ھم آپ ڪو اپيل ڪرتي پريس والو ڪو ميڊيا والو ڪو تو ميڊيا والي بي مهرباني ڪر ڪي يي آواز اٺائين همارا ساٿ دين اور غريب مسڪين آدمي يا ڪوئي وڊيرا عزت والا هي تو وو ڪورٽ مين جا ڪي تين تين گهنٽي ادھر کڙا رهتا هي هم اس ڪي خلاف آواز اٺاتي هين اور مذمت ڪرتي هين ڪسي بي پارٽي سي چاهي پيپلز پارٽي والي هي هو اسي ڪي ساٿ بي زيادتي نه هو نه. جيسي ڪي هماري پي ٽي آء ڪي ڊويزنل حيدرآباد ڪي جنرل سيڪريٽري سيد محمد علي شاھ ڪاظمي اس ڪي اوپر جھوٽي ايف I R درج ڪي گئي هي اور يي سياسي انتقامي ڪاروائي هي پيپلز پارٽي ڪي ايم اين اي سڪندر راء پوٽو اور اس ڪي جو پيپلز پارٽي هين انهون ني ڪي هي تو همارا مطالبه هي وزير اعظم عمران خان صاحب سي آء جي سنڌ سي D I G Hyderabad S S P Jamshoro اور گورنر سنڌ سي ڪي اس ڪا نوٽيس ليا جائي اور هماري جو سيد محمد علي شاهه هين اس ڪو اس ڪي ساٿ انصاف ڪيا جائي. جيئن ته سيد محمد علي شاهه حيدرآباد ڊويزن جو جنرل سيڪريٽري آهي. ان کان پوء مان توهان کي ٻڌائيندو هلان پي ايس 80 جو به اميدوار رهي چڪو آهي. ۽ سائين جمهوري ماڻهو آهي، جمهوري پسند ماڻهو آهي، ان جو ڪيس هينئر به ڪورٽ ۾ هلي پيو. ان کان باوجود هينئر اهو جي ان تي هينئر ڪوڙا ڪيس ڪري ۽ هن کي يرغمل بنايو ويو آهي. تفصيل موجب پي ٽي آء سيوهڻ جي ڪارڪنن ۽ اڳواڻن سيد ذيشان شاهه، محمد بخش جمالي، محمد ايوب سولنگي، دودو انصاري، سيد آصف شاهه ۽ ٻين ڪارڪنن قلندري پريس ڪلب سيوهڻ جي صحافين آڏو احتجاج ڪندي ٻڌايو ته اسان جي اڳواڻ سيد محمد علي شاهه ڪاظمي تي پيپلز پارٽي سيوهڻ جي ڀوتارن انتقامي ڪارروائي ڪري ڪوڙو ڪيس داخل ڪرايو آهي. وڌيڪ پي ٽي آء سيوهڻ جي ڪارڪنن چيو ته وزيراعظم Pakistan ۽ governor Sindh, I G Sindh, D I G Hyderabad ۽ S S P Jamshoro کان مطالبو ٿا ڪريون ته اسان جي ضلعي اڳواڻ سيد محمد علي شاهه جي مٿان ٿيل ڪوڙو ڪيس ختم ڪيو وڃي ۽ سياسي انتقامي ڪارروايون بند ڪيون وڃن. وڌيڪ خبرن ۽ اپڊيٽ لاء ڏسندا رهو H R G D O news.